وقلنا يا آدم اسكن أنت يا آدم اسكن أنت وا زبر وا زا زبر وازو جیم پہ جو کیا بنا وا زوجو کاف زبر لمکل جیم زبر نون جن نون زبر نا تا زبر تا وزوجک الجنة وكلا منها را زبر را غین زبر غا تال دو زبر دن کیا بنا رغدن حيث شئتما شین دیر حمزہ شی تاپش تو میم زبر الف ما کیا بنا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فتكونا نون زبر الف نا یہ لمبا ہو سے اس میں کیا کرنا تھوڑا سا لمبا کر کے پڑھیں فتكونا من الظالمين فأزلهما الشيطان اس کا جوڑ کیسے نکلے گا فا زبر فا حمزہ زبر آ فا آ را زبر لمزل لم زبر لا فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كان فيه نون زبر الف نا لمبا تھی نا كانا فيه مما كان فيه لمبا كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم قلنا اهبطوا منها لمبا کر قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كفروا وكذبوا
بآیاتنا، کھڑی زبر ہے نا، تھوڑا تھوڑا لمبا کریں، بآیاتنا اولئک اصحاب النار ہم فیہا خالدون، جھٹکا نہیں دیونا، خالدون، صدق اللہ العظیم۔